Exercice 2. Lorsqu'on mélange un volume V1 égal à 40 ml d'une solution de sulfate de cuivre 2, CuSO4, de concentration molaire C1 égale à 0,05 mol par litre et un volume V2 égal à 60 ml d'une solution d'iodure de potassium Ki de concentration molaire C2 égale à 0,5 mol par litre, il se forme de diiodes et des ions complexes, diodo-cuprate, CuI2-. L'équation de la réaction, modélisant cette transformation supposée totale, s'écrit 2Cu2 plus 6I- donne I2 plus 2Cui2-. Premièrement, calculer les concentrations initiales I- 0 et Cu2 plus 0 des ions iodure et de cuivre 2 introduites dans le mélange. لهنا باش نفهموا مع بعضنا قالك on mélange un volume V1 égal à 40 ml d'une solution de sulfate de cuivre. معناها لهنا عنا une solution من الأول solution فيها un volume V1 égal à 40 ml d'une solution de sulfate de cuivre, donc هذه SO4. وقالك اللي زادا الكونسنتراسيون مولير نتاع solution هذه C1 égale à 0,05 mol par litre. Donc concentration نتاعها égale à 0,05 mol par litre. قالك عنده une solution واحدة أخرى de volume V2 égale à 60 ml و solution هذه d'iodure de potassium Ki. Donc عنا une solution واحدة أخرى اللي هي iodure de potassium Ki. الكونسنتراسيون نتاعها قالك الفوليوم نتاعها ساعة قبل كل شيء بدينا بيه égal à 60 ml. V2 égale 60 ml. ومن بعد قالك الكونسنتراسيون نتاعها C2 égale à 0,5 mol par litre. Donc mais la C2 égale à 0,5 mol par litre. شنو عمل لهم لي سوليوشن هذوما؟ قالك من الاول on mélange معناها خلطهم في بعضهم، دونك صبهم الكل ليكا خلطهم مع بعضهم. دونك عنا اون سوليوشن جديده لهنا، ان ميلانج جديد، الفوليوم توتال نتاعو ايغال V1 بلس V2. V1 هو ايغال 40 و V2 هو ايغال 60. دونك الفوليوم توتال ايغال 100 مليلتر تاع السوليوشن هذه. باهي وعطاك زادا ليكواسيون دو لا رياكسيون. قالك لهنا من بعد ما نعملو الميلانج هذه هاي الرياكسيون اللي تصير هي هذه. دونك عنا ليكواسيون دو لا رياكسيون. باهي نتعداو برومييرمون شنو طلب منا باش نعملولو. باهي premièrement قالك calculer les concentrations initiales I-0 et Cu2 plus 0 des ions iodure et cuivre 2 introduits dans le mélange. باهي لهنا معني باش نحسبو الكونسنتراسيون initiale dans le mélange total, c'est-à-dire le mélange total de la solution اللي هو الفوليوم نتاعو égal à 100 مليلتر. كالعادة باش نحسبو مالا الكونسنتراسيون نبداو بالإي موان. إي موان مالا هو الكونتيتي دو إي موان sur volume total خاطر نخدمو بالميلانج توتال. باهي الكونتيتي initiale des ions إي موان هي C2 fois
V2 sur V total. Donc, application numérique. Ben, C2 égale 0,5 mol par litre. Ou بالنسبة لل V2 égale à 60 millilitres. Mais là, هنا I moins égale, ou ما ننساوش bien sûr, le volume total, اللي هو 100 millilitres. Donc, mais la concentration des ions I moins égale à C2, il y a 0,5 fois V2, il y a 60 millilitres sur 100. B. عنا لهنا الفوليوم من فوق كما نلاحظوا لهنا 60 مليلتر والفوليوم توتال اللوطا 100 مليلتر. دونك نعرفوا اللي باش تصير سامبليفيكاسيون بالفوليوم، دونك ما تقلقنيش لونيتي من غير ما نحولوا لليتر زيت. دونك لهنا ابليكاسيون نوميريك خلينا نحسبها. عنا 0,5 fois 60 sur 100 تطلع لنا 0,3. هذه 0,3 شنو مول بار لتر. نعملوا فيريفيكاسيون مع بعضنا لليونيتي تحبوا. باهي عندنا الكونسنتراسيون C2 0,5 تتقاس en mol par litre. عندنا الفوليوم en millilitres وهذاك en millilitres. عندنا مليلتر من فوق ومليلتر من اللوطا دونك يتنحاو، دونك تقعد لي مول بار لتر. دونك الكونسنتراسيون تاعي نلقاها مول بار لتر. باهي نحيو هذيا باش تقعد لكم ديما كتيبه نظيفه. نتعداو توا للكونسنتراسيون دي زيون Cu2+. كيف باش نستعملوا نفس التمشي. هي égale à n quantité de matière de Cu2+ introduite initialement dans le volume total, donc égale à C1 V1 sur V total. Et C1 égale 0,05 mol par litre. Le V1 égale à 40 millilitres. Que le volume total égale à 100 millilitres. Mais là, juste l'application interne, c'est 1, on a 0,05 fois 40 sur 100. Donc, on a 0,05 fois 40 sur 100. Donc, la concentration de les ions Cu2+, égale 0,02 mol par litre. Et des concentrations. Donc, nous encadrons les résultats. Et les l'oulaniya. Et les الثانية. Deuxièmement, quel est le réactif limitant? أول حاجة كي يسألني على الرياكتيف ليميتون نمشي نكتب له l'équation de la réaction. L'équation تاعنا لهنا هي 2 Cu2+ plus 6I- تعطينا I2 plus 2 Cu I2 moins. ثاني حاجة نعملها نمشي نحدد لي كويفيسيون ستوكيومتريك نتاع لي رياكتيف. pour chaque réactif نحسب الكونتيتي دو ماتير نتاعو ونقسمها على الكويفيسيون ستوكيومتريك نتاعو، ومن بعد الفالور اللي نتحصل عليها نحطها على جنب نقيدها. اللي عنده كونتيتي دو ماتير معناها اللي يعطيني كونتيتي دو ماتير اقل هو باش يكون الرياكتيف ليميتون. نبداو بالرياكتيف نيميرو 1. دونك عندنا الكونتيتي دو ماتير نتاعو Cu2+
نقسموها على الكوفيسيون ستوكيومتريك نتاعو اللي هو 2 ونشوفوا واش تعطينا. عندنا سي يو دو بلس هو جاينا من سوليوشن نيميرو 1. دونك الكونتيتي دو ماتيير نتاعو باش تكون ايغال سي 1 فوا في 1 sur notre 2. Donc 2. C1 عطاهالنا في السوليوشن في الدوني égale à 0,05 و V1 égale à 40 ml. On a 40 fois 10 à la puissance moins 3 باش يولينا le volume en litres sur 2. Donc نعملو juste application numérique هذه تعطيني 10 à la puissance moins 3 mol. نتعداو للرياكتيف numéro 2. نحسبوا الكونتيتي دو ماتيير نتاعو introduite initialement dans la solution. Donc لهنا 0 ولهنا 0 ما ننساوش sur le coefficient stoichiométrique نتاعو sur 6. هذه تعطيني عندنا الاي موان جاي من solution ثانيه. دونك الكونتيتي دو ماتيير نتاعو باش تكون C2 fois V2 sur 6. Et C2 à quoi est égal? Égal à 0,5 mol par litre. On a le volume نتاعها égal à 60 millilitres. وما ننساش باش نحول الليتر دونك نضرب fois 10 à la puissance moins 3 sur 6. Juste نعمل l'application numérique نتحصلوا على 5 fois 10 à la puissance moins 3 mol. توا بينات هذوما الزوز 10 à la puissance moins 3 mol و 5 fois 10 à la puissance moins 3 شكون الأقل؟ أنا 10 à la puissance moins 3 mol أقل. Donc لهنا ال N0 de Cu2 plus sur 2 أقل من N0 I moins sur 6. Donc نستنتجو اللي Cu2 plus هو الرياكتيف en défaut. Mais لا منجم يكون كان الرياكتيف limitant. Mais لهنا باش نكتبولو باش نقولو اللي N0 Cu2 plus sur 2 inférieur à N0 de I moins sur 6. Donc, le Cu de plus est le réactif limitant. Troisièmement, à compléter le tableau d'avancement volumique sur la feuille annexe. هذا التابلو دافونسمون اللي عطاونا sur la feuille annexe. كالعادة في اللينية الأولانية نلقاو l'équation de la réaction. هذه l'équation نتاعنا. السيستم نتاعنا يتعدى plusieurs états. donc نحطو لهنا في الكاز الأولانية l'état de système. وبجنبو نحطو l'avancement volumique. وبجنبو الكونسنتراسيون en mol litre moins 1 على خاطر cette fois-ci نخدمو بالافونسمون فولوميك مانيش نخدمو بالافونسمون x اللي يتقاس en mol. لهنا نقيسو l'avancement volumique بالمول par litre. باهي l'état initial de système l'avancement فيه يكون égal à 0. عندنا لهنا هذه الكونسنتراسيون des réactifs اللي حسبناها في الكيسيون نيميرو 1. بالنسبة للكونسنتراسيون دو Cu2 plus نلقاوها 0,02 دونك هذه فيريفيكاسيون ليكم نتوما. وبالنسبة للكونسنتراسيون دي زيون I- نلقاوها 0,3. باهي à l'instant t égale à 0 عندنا une quantité de matière de I2 qui est égale à 0 donc لهنا نحطو 0. بالنسبة للCu I2 moins كيف مازالت الكونسنتراسيون تاعو égale à 0 donc لهنا عندنا égale à 0. باهي à l'instant ou bien à l'état intermédiaire الوقت نتاعنا قدم donc الرياكسيون نتاعنا عملت un avancement y et du coup la quantité des réactifs نبداو بالرياكتيف الاولاني نقصد une quantité égale 2y 2y علاش على خاطر لهنا 2 هذيا جايه من الكويفيسيون ستوكيومتريك نتاعو. Donc, ديما تنقص une quantité y fois le coefficient stoichiométrique. Et le réactif اللي من بعد كيف نقص une quantité 0,3 نقص منها une quantité égale y وما ننساوش كنا نضربوها fois le coefficient stoichiométrique. Donc, fois 6. Mais là, on une quantité qui est égale à 6 fois y.
بالنسبة للبرودوي I2 Z une quantité qui est égale à Y. بالنسبة للCU I2 كيف Z une quantité qui est égale à 2Y. كالعادة قاعدة نخزر لي كوفيسيون ستوكيومتريك نتاعهم ونكتب. دونك هذا Z Y على خاطر عندنا 1 دونك 1 fois Y ولهنا هذايا Z بأون كونتيتي كي égale à 2 fois Y على خاطر 2 هذيك. باهي توا à l'instant final باش نعاودو نكتبو الموجود في الكاز هذيا الكلها à l'instant intermédiaire sauf أنا نبدلو l'avancement Y باش نبدلوه بالavancement Y final. Donc تولي عنا 0,02 moins 2Y final 0,03 moins 6Y final Y final ولهنا عنا 2Y final. Donc هذايا l'avancement تاعنا. Cinquièmement, après une durée delta T, la concentration des ions iodure I- dans le mélange est de 0,27 mol par litre. Petit a, montrer qu'après la durée delta T, la concentration molaire de diiode I2 est I2 égale à 0,005 mol par litre. B. لهنا باش نحتاجو للتابلو d'avancement اللي خدمناه بكري اللي هو هذا. باهي نتبعو بشوية هو اش قالنا لهنا après une durée de delta T اللي نحنا ما نعرفوهاش قالك اللي les ions iodures I- dans le mélange معناها الكونسنتراسيون نتاعهم في وسط الميلانج égale à 0,27 mol par litre. معناها I- à delta T عندنا la concentration des ions I- égale à 0,27 mol par litre. B. المطلوب منا لهنا باش نوريوه اللي après معناها وقت اللي الوقت يتعدى يولي égal à delta T dans cet intervalle de temps la concentration molaire de diode I2 يلزمها تكون égale à 0,005 mol par litre. B. لهنا كما قلنا à delta T عندنا la concentration des ions I- égale à 0,27 mol litre moins 1 هذا من جهة أخرى حسب التابلو d'avancement معناها on est à l'instant delta T اللي هو instant intermédiaire. عندنا من جهة أخرى قلنا اللي الكونسنتراسيون هذه باش تكون égale à 0,3 moins 6 Y. دونك هذه من جهة أخرى égale à 0,3 moins 6 Y. ونحن على شنو نلوجو شنو اللي نحبو نوريو اللي الكونسنتراسيون دي زيون I2 اللي هما هذوما dans la solution à l'instant delta T à quoi est égal لازمها تكون égale à 0,005. donc من جهة هي égale à 0,005 في l'instant delta T ومن جهة أخرى حسب التابلو d'avancement volumique égale à Y. mais لا عنا I2 الكونسنتراسيون نتاعو égale Y حسب التابلو دافونسمون. باهي مالا لهنا اذا كان نطلعوا الاي اكوا ايتيغال نجمو نطلعوا الكونسنتراسيون I2 اكوا ايتيغال ونوريوها له ايغال ا 0,005 مول بار لتر. كيفاش باش نطلعوا الاي نرجعوا للاكسبرسيون هذه نتاع الكونسنتراسيون دي زيون I- اللي عندنا فيها الاي والباقي الكل نعرفوه. باهي مالا عندنا 0,27 اللي هي هذيا égal 0,3 moins 6 Y. حشنا بالY دونك نخليوها وحدها من جهة ونجيبوا لي تيرم الاخرين الكل من جهة الاخرى. دونك مالا عندنا 0,27 moins 0,3 égale moins 6Y.
مي لا الناحية كالسيني موان هذاك دونك باش تولي لي لهنا موان 0,27 بلس 0,3 إيغالا 6y ضربت الكل فوا موان على اليمين وعلى اليسار باش نحي سيني موان دونك مالا الإيغريك أكوا تيغال y إيغال الترم هذا الكل سور 6 دونك مالا إيغال 0,3 moins 0,27 sur 6 نعملو application numérique مالا عنا 0,3 moins 0,27 اللي هي إيغال 0,03 sur 6 نلقاوها إيغال 0,005 و bien sûr ما ننساوش l'unité اللي هي مول par litre على خاطرنا نحسبو في l'avancement volumique y l'avancement volumique ديما يتقاس مول par litre ما ننساوهاش ب ملا قلنا من جهة اللي y égal 0,005 مول par litre ومن جهة أخرى نعرفو اللي y اللي هو l'avancement volumique à l'instant delta t هو égal la concentration de I2 donc مالا I2 متاعنا concentration متاع I2 باش تكون égal à 0,05 mol par litre donc مالا هذاك هو شنو حاجته هو يلوج عليها I2 égal à 0,005 mol par litre وذاك نحنا شنو لقينالو مالا ننكادريو الريزولتا نتاعنا وديجا هاكا وريناه on a montré que la concentration de I2 égale à 0,005 mol par litre. Petit b, pour trouver la concentration de I2 après la durée delta t, on dose la quantité de matière de diiode formée dans le mélange par une solution de thiosulfate de sodium Na2S2O3 de concentration C0. Écrire l'équation de la réaction de dosage. لهنا خذا solution اللي تحصل عليها من الرياكسيون الأولانية وعمل لها dosage par une solution de Na2 S2O3 كالعادة السوليوشن تي 30 نتحصلوا منها على الكوبل Na2 2 S2O3 2 دونك هذه الكوبل نتاعنا اللي باش نعملوا له دوزاج معناها لونتيتي شيميك اللي موجوده في وسط السوليوشن هذه اللي باش نعملوا لها دوزاج سي لي زيون I2 داكوغ دونك لهنا عندنا دو كوبل ريدوكس الكوبل الاولاني هو I2 I- والكوبل الثاني هو S4 O6 2- والS2 O3 2-. هذه c'est une réaction d'oxydoréduction donc كالعادة تكتب de la forme الكوبل redox les couples redox معناها اللي باش يتفاعلوا لهنا نكتبوهم ديما généralement sous la forme oxydant من فوق والريدكتور من اللوطة كالعادة l'oxydant هو l'entité اللي باش تقبل les électrons donc ديما نحطوا l'oxydant قدامه une quantité des électrons ومن بعد نحطوا الريدكتور هذا في الدومي ايكواسيون باش نلقاو ليكواسيون توتال دو دوزاج يلزمنا نكتبوا لي دومي ايكواسيون نتاع لي دو كوبل ريدوكس I2 I- والS4 O6 2- S2O3 2- نكتبوا لي دومي ايكواسيون تاعهم سيباري تحت بعضهم ومن بعدكش نجموا les deux demi-équations نتحصلوا على l'équation totale ديما كي نجيو نكتبوا les équations نحطوا ديما l'oxydant الاولاني نحطوا تحته الريدكتور الثاني والريدكتور الاولاني نحطوا تحته l'oxydant الثاني باهي كالعاده تبعوني باش نجموا تفهموا انا شنو نحكي دونك نبداو بالكوبل ريدوكس الاولاني اللي هو I2 I- ال I2 هو سي l'oxydant دونك هو اللي باش نبداو بيه donc je نحطوه على اليسار بما أنه l'oxydant il va capter des électrons donc هو l'entité qui va معناها qui va capter les électrons كما قلنا donc باش نحطو بحذاه plus
E moins ومن بعدك باش نحددوا قداش النومبر دي الكترون اللي باش ياخذهم وقت اللي نعملوا ليكيليبر شيميك. باهي ومن بعدك باش نحطوا الريدكتور نتاعو اللي هو الاي موان. داكوغ. باهي لهنا عندنا اغوش عندنا 2 اي، معناها عندنا لهنا 2 فوا اي، دونك ا droite يلزمني نضرب فوا 2 باش نتحصل على 2 زي. باهي توا ليكيليبر دي كونستيتيون شيميك حصلناه، مازال توا ليكيليبر نتاع الشارج. باهي ا droite عندنا الشارج توتال de cette entité اللي هي الاي وحدها كوا égal هو موان 1، وبما ان ضربناها فوا 2 دونك لو موان 1 فوا 2 دونك شارج توتال à droite باش يكون égal moins 2. باهي الشارج à gauche يلزم يكون égal شارج à droite، معناها يلزمنا نتحصلوا لهنا في النهاية على moins 2. دونك لهنا اجا نشوفوا الشارج نتاع معناها البارتي هذه à gauche à quoi est égal. عندنا الاي 2 لهنا الشارج نتاعها نوتر، معناها ما عندهاش شارج، دونك باش نحسبوه égal à 0. D'accord, mais elle est égale à 0. Donc, là, la charge totale à gauche égale à 0. قداش يلزمنا نزيدوه من électrons باش يولي égal moins 2 كيما à droite. يلزمنا نزيدوه 2 électrons باش يولي égal moins 2. Donc, من لهنا نزيدو 2 électrons. لهنا تاو تحصلنا على l'équilibre نتاعنا. Donc, نحي هذايا بrouillon. هذايا demi-équation numéro 1. توا نعملو demi-équation numéro 2 نتاع الكوبل ريدوكس الثاني. هذايا الكوبل ريدوكس 1 وهذايا الكوبل ريدوكس الثاني. باهي كالعادة كيما قلت لكم ديما لوكسيدون الاولاني نحط تحته الريدكتور الثاني، والريدكتور الاولاني نحط تحته لوكسيدون الثاني. معناها الاي 2 اللي هو لوكسيدون الاولاني باش نجي نحط تحته الاس 2 او 3 دو موان الريدكتور الثاني. دونك باش نجي تحته نكتب اس 2 او 3 دو موان. وبما انه اللي كتبناه هذايا الاس 2 او 3 دو موان هو شنو هو سي ان ريدكتور، دونك ما هو باش يربح حتى الكترون، دونك قدامه ما نحطو حتى شيء، نحطو ديريكت الفلاش نتاعنا. توا نكتبو قدام تحت لوكسيدون تحت الريدكتور الاولاني اللي هو الاي موان نكتبو لوكسيدون الثاني اللي هو اس 4 او 6 دو موان. دونك لهنا نكتبو اس 4 او 6 دو موان، وبما انه هذايا سي ان اوكسيدون دونك باش نحطو بجنبو ان نومبر دي الكترون اللي هو باش نطلعوه وقت اللي نعملو ليكيليبر نتاع الرياكسيون شيميك. باهي لهنا à gauche عندي S2 au 3 2 موان، ولهنا à droite عندي S4 au 6 2 موان. باهي قداش عندي من S لهنا à droite عندي 4S، دونك لهنا عندي 4S. وقداش عندي من O لهنا عندي 6O. داكوغ. باهي ولهنا قداش عندي من S عندي 2S، ولهنا قداش عندي من O عندي 3O. دونك باش نرد 2S 3O égale à 4S 6O. شي يلزمني نعمل؟ يلزمني هذه الكلها نضربها فوا 2، هذه الكلها نضربها فوا 2، هذيك 2. باهي لهنا قداش ولا عندي في التوتال؟ لهنا ولا عندي 2 فوا 2 دونك ولاو عندي 4S، وعندي توا 2 فوا 3 ولا 6 دونك ولاو عندي 6O. مالا لهنا à gauche عندي 4S 6O ولهنا ولا عندي 4S 6O. donc les éléments chimiques équilibrés. توا نتعداو للشارج تاع les éléments chimiques نتاعنا. باهي نبداو à droite. الشارج توتال نتاع الاس 4 او 6 à quoi est égal égal moins 2. استنى نفسر لكم هذيا باش نخدموا في النظيف. باهي قلنا الشارج توتال نتاع الاس 4 او 6 à quoi est égal égal moins 2 donc moins 2. mais là ولهنا à gauche à quoi est égal le charge totale نتاع S2 au 3 2 moins égal كيف moins 2. وبما ان ضربناها فوا 2 دونك يلزمنا الشارج كيف نضربوه فوا 2 دونك من هنا فوا 2.
Mais la charge totale à gauche, à quoi est égale? Égale moins 4. B, moins 4, là on a moins 4 charges, ou là on a moins 2. Donc, là à droite, قداش لازم نزيدو من électron باش يولي égal moins 4. لازم نزيدو moins 2 معناها للشارج. Donc, بما أنا باش نزيدو moins 2 باش نزيدوها في les électrons. Donc, باش نزيدو 2 électrons. Voilà, mais لهنا قداش ولا عندي charge؟ عندي لهنا 2 fois moins, donc هذه moins 2, 2 électrons, ou لهنا عندي moins 2. Donc, voilà, charge totale متاعي à droite égale moins 4. Donc, mais لهنا charge à gauche ولا égale charge à droite. Donc, لهنا كملت l'équilibre متاعي. Donc, l'équation de la réaction متاعي équilibrée. توا واش قاعد لي نعمل التوتال نجمع les deux demi équations. Donc عندي لهنا عندي I2 plus 2E- plus 2S2 O3 2- يعطيوني 2I- plus S4 O6 2- plus 2 électrons moins. Donc là, on a 2 électrons à l'issar ou on a les 2 électrons à l'élimine. Donc je te regarde l'équation finale de la réaction I2 plus 2S2 O3 2-. Tatina 2I- plus S4 O6 2-. Et voilà l'équation de la réaction de dosage. Sachant que le volume de thiosulfate de sodium ajouté à l'équivalence est V0E égale à 20 ml, déterminez la concentration C0 de la solution titrante. لهنا قالك اللي السوليوشن اللي استعملناها باش نعملو الدوزاج لهنا اللي هي solution de thiosulfate de sodium Na S2O3 باش نعملو دوزاج des ions I2 اللي جاو من السوليوشن الاولانيه بالكل اللي بدينا بها الاكزرسيس. قالك راهو الفوليوم اللي صبيناه مانا نحنا قعدنا نصبو بشويه بشويه حتى كش اللي خلطنا لليكيفالونس. الفوليوم توتال اللي خلطنا به لليكيفالونس هو V0E égale à 20 ml. قالك احسب لي السوليوشن احسب لي الكونسنتراسيون تاع السوليوشن هذيا اكوا ايغال اللي صبيناها اللي زدناها à l'instant bien sûr delta T. أول حاجة نعملها نكتب l'équation de la réaction de dosage متاعي I2 plus 2 S2 O3 2- تعطينا 2I- plus S4 O6 2-. Mais à l'équivalence, on a la quantité de matière de I2 sur le coefficient stoichiométrique de I2, il est égal à 1, égal, يلزمها تكون égal à la quantité de matière de S2 O3 2- divisé par le coefficient stoichiométrique de S2 O3 2-, c'est-à-dire sur 2. B. بالنسبة للكونسنتراسيون اللي لوجوا عليها C0 هي الكونسنتراسيون تاع السوليوشن هذيا اللي فيها ليليمون هذايا S2 O3 2- والا اللي جاي منها بلوتو ليليمون هذايا S2 O3 2-. mais لهنا هذايا quantité de matière de S2 O3 2- égale
V0, اللي هو le volume versé à l'équivalence, 0E, fois C0 sur 2. هذه من جهة أخرى وقت اللي كتبنا التابلو دافونسمون فما كيستيون قالنا فيه وريوني اللي الكونسنتراسيون دي زيون I2 في وسط الميلانج égale à 0,005 mol par litre. وقتاش à l'instant delta t اللي هو l'instant هذا. B. Où la quantité de matière des ions I2 à l'instant delta t à quoi est égale? Il y a la concentration I2 fois le volume de mélange total. خاطر هذايا الفوليوم توتال لهنا عنا من الاول بالكل خلطنا ال V1 plus V2 معناها solution S1 plus S2 وال V1 وقتها 40 ملل وال V2 égale 60 ملل. دونك الفوليوم توتال نتاعنا 100 ملل. دونك لهنا عنا الكونسنتراسيون دي زيون I- fois le VT تعطينا la quantité de matière de I2. Donc, mais là, on a la quantité de matière de NI2 égale à I2 fois VT. Mais là, on نجم نخرج بإيجاليتي. برا نسميو هذيا مثلا 1 وهذيا مثلا 2. عنا 1 égale à 2. Mais là, on a la quantité de matière de I2 égale I2 fois concentration de I2 fois VT égale V0E fois C0 sur 2. نحن على شنو نلوجو؟ نلوجو على C0. Donc نعرفو la quantité de matière de I2 à l'instant delta T. نعرفو la concentration à l'instant delta T. نعرفو le volume total à l'instant معناها نعرفو le volume total نتاع solution خاطر le volume قاعد constant. ونعرفو le V0E c'est-à-dire le volume de la solution titrante versée اللي هو égal à 20 ml. قاعد لنا شكون لانكونو الوحيد اللي هو C0 اللي نحنا حاجتنا بها. دونك نجيبوها وحدها من شيرة ونطلعها اكوات ايغال. مي لا C0 نتاعنا اكوات ايغال égale à concentration de I2 fois volume total. عنا الدو هذيا في الدينوميناتور تمشي من الشيرة الأخرى دونك تولي تطلع الفوق دونك تولي fois 2 sur عندي الفوليوم هذايا الفوق دونك يمشي من الشيرة الأخرى يهبط للدينوميناتور دونك يولي V0E. مي لا لهنا جوست نعملو ابليكاسيون نوميريك. عنا 2 الكونسنتراسيون وريناها ديجا قبل 0,005 mol par litre à l'instant delta T. Donc égal à 0,005 ou le volume total اللي هو égal à 100 ml. Donc fois 100 sur le volume versé à l'équivalence اللي هو égal à 20 millilitres. Donc sur 20. لهنا الفوليوم مانيش باش نحاولو علاش على خاطر في النوميراتور عندي فوليوم en مليلتر وفي الدينوميناتور عندي فوليوم en مليلتر. دونك مليلتر من فوق ومليلتر من اللوطه بطبيعته باش يتنحى. دونك باش تقعد لي كان l'unité de la concentration I2 اللي هي c'est l'unité de la concentration C0. دونك لهنا ابليكاسيون نوميريك نتخلصوا من هذايا باش نفضيو شويه الاسباس. دونك هذه تطلع لنا ايغال 0,05 مول par litre. Mais la C0 نتاعي égale à 0,05 mol par litre. Voilà.